بسم اللہ الرحمن الرحیم۔ لاکھوں کروڑوں درود و سلام پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور آل محمد پر۔ دوستو، اڄ کچے دے علاقے، یارو، ݙوجھا کچا ہے، اے او کچا نہیں، متاں او سمجھو۔ دوست سارے ڳئے ٻیٹھے ہیں۔ عرفان بھائی مچھی بݨیندا پئے تے ریاض بھائی پکاوݨ دا پروگرام بݨیندا پئے۔ سارے دوست آئے ٻیٹھن، ماشاءاللہ، ساݙے پروݨے مہمان، مہمان خاص، اے آصف بھائی دے دوست، آصف بھائی وی تشریف گھن آئے۔ اے تونسے دے ایریا دے وچ جیڑھا ٻیٹ ہے، اوکوں اساں کچے دا علاقہ آہدے ہیں، متاں او آکھو او ݙوجھا کچے دا علاقہ۔ اللہ معاف کریسی اوں کچے دے علاقے کنے۔ اے اساں آکھیا اپݨے دوستیں کوں، محبت کرݨ آلیں کوں، سب کوں ݙکھاؤں چا۔ ایہو ککڑ دا روح تھیا کھڑے اڄ، اگر اے بچدا وی ہے تاں۔ کیا حال ہے آصف بھائی، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ امن سکون ہے؟ کرم ہے، سارے رب پاک دا شکر ہے اللہ دا۔ تساں ٹھیک ہو بھائی جان؟ الحمدللہ، اللہ دا شکر ہے، کرم ہے۔ ݙاڈھے اڄ کچے دے علاقے چ آ ڳئے ہو۔ جی ہاں، جی ہاں۔ بس۔ تادل خان اپݨے کاٹھیاں بھنی بھا کوں ٻالی پئے۔ فرمان بھائی اپݨا تل چھنڈکی کھڑے۔ ریاض بھائی اپݨا پتیلے تے قبضہ کیتی کھڑے۔